السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكليكو. إذا هذا الدرس هذا غادي يكون ديال ليكريتور، غادي نشوفوا فيه بريباري اون انترفيو. إذا كما تشوفوا في هذا الدرس ديالنا عندنا بريباري اون انترفيو، غادي نشوفوا شنو هو اون انترفيو. Je comprends comment ça fonctionne. إذا كما تشوفوا في داك l'illustration عندنا واحد جورناليست ولا واحد المرأة هازة واحد الميكروفون وتتسول واحد. إذا نشوفوا pour interviewer une personne, il faut choisir un lieu, une date, une heure pour le rendez-vous. Rédiger des questions précises sur la vie, les activités passées, présentées ou le futur de la personne interrogée. Classer les questions par exemple par ordre d'intérêt de la moins à la plus importante. نشوفوا بالنسبة هذه نحاولوا نشوفوا الأسئلة اللي غادي يجيو من بعد. قال كيل بوف اتر لي زوبجيكتيف دون انترفيو. شنو هما لي زوبجيكتيف؟ شنو هما لي زوبجيكتيف اللي ممكن يكونوا ديال اون انترفيو، ديال واحد اللقاء صحفي ولا واحد؟ شنو ممكن يكونوا؟ إذا ممكن يكونوا recueillir et transmettre des informations sur une personnalité، ممكن تجمع شي معلومات على شي واحد، ou sur un événement plus ou moins exceptionnel ولا شي حدث. السؤال الثاني on peut se passer une interview. فين ممكن يدار هاد الانترفيو؟ إذا فين ممكن يدار اون بلان اير في الهواء الطلق، يعني في الشارع، sur un plateau dans un local etc. يعني بزاف ديال الأماكن اللي ممكن يداروا فيهم une interview. السؤال الثالث قال qui peut être interviewé و qui peut poser des questions. إذا شكون هو الانترفيوي وشكون هو الانترفيور؟ إذا الانترفيوي هو لا بيرسون انتروجي، هو اللي يسول، و الانترفيوي الانترفيور سي لا بيرسون كي انتروج، هو اللي تيبوزي لي كيستيون. بالنسبة للسؤال الرابع قالك une interview peut-elle porter sur un ou plusieurs sujets lequel ou la lesquels. شنو هما لي سوجي اللي ممكن نلقاهم في une interview؟ Les sujets peuvent être إما politique, sport ولا cinéma ولا de la société etc. يعني بزاف. ou un événement plus ou moins exceptionnel بحال épidémie, catastrophe naturelle, engagement au service d'une cause etc. يعني هاد الحوايج اللي ممكن نلقاهم ولا بعد لي سوجي اللي ممكن نلقاوهم في اون انترفيو. بالنسبه للسؤال 5 قال كان ماتيريال ايتيل نيسيسير. شنو هو الماتيريال اللي ممكن نحتاجوه في واحد الانترفيو؟ اذا شنو ممكن نحتاجو؟ ممكن نحتاجو اون كاميرا، ان ميكرو، ان انغيسترور، دي جو د لوميير اتسيتيرا. يعني هادو بعض الحوايج اللي ممكن نحتاجوهم في واحد الانترفيو. اذا ندوزو دابا بالنسبه للاكتيفيتي 1. قالك tu veux interviewer كريم فريحة qui est l'auteur de la bande dessinée de la page 155. Tu lis sa biographie ci-contre et tu prépares les questions que tu vas lui poser. إذا هذه هي لا بيوغرافي ديال كريم فريحة. أنت مشيتي لعندو غادي تسولو، أنت هو الانترفيور، غادي تسولو بالنسبة لو نون كريم فريحة، لا ناسيوناليتي فرونسيز، داتي ليو دو نيسونس 14/11/1980 à Maison Lafitte, France. Parents, mère espagnole, père algérienne. Profession dessinateur. Études baccalauréat scientifique, études supérieures d'histoire de l'art. Œuvre bande dessinée Astrid la petite Vandale 2004. Le réveil de Zelfir, 2 albums 2009-2010, un troisième apparaître. Site internet www.karim-freha.com. إذا هذا هو البيوغرافي ديالو. نتا بعض الأسئلة اللي ممكن تسولو هاد كريم فريحة دابا جا لعندك في واحد الانترفيو وبغيتي تسولو، إذا شنو ممكن الأسئلة اللي ممكن نحطو عليه؟ إذا ممكن نقولو ليه tu es français mais tu t'appelles كريم فريحة، tu peux expliquer؟ ولا quel âge as-tu؟ où es-tu né؟ quelle étude as-tu fait ou la suivi? Depuis quand dessines-tu? En quelle année est sortie la première bande dessinée? Quelle histoire raconte-t-elle? Combien de bandes dessinées as-tu dessinées? Porte-t-elle toujours sur le même sujet? Quels sont tes projets? Es-tu heureux? Comment un lecteur ou un auditeur ou un téléspectateur peut-il te contacter؟ إذا هادو بعض الأسئلة اللي ممكن نسولو كريم فريحة فاش
تلاقينا معاه ولا درنا معاه اون انترفيو. اذا ندوزو اكتيفيتي 2 et 3. بالنسبه لاكتيفيتي 2 قالك voici la réponse d'un astronaute revenu de l'espace à une question posée par un journaliste. Imagine la suite de l'interview. C'était très beau mais pas facile tous les jours. اذا هذا هو الجواب ديال واحد الاسترونوت، هذاك رائد فضاء مني رجع من الفضاء، كان هذا الجواب ديالو. غادي نحاولوا نجيبوا بعض الحوايج اللي ممكن نسولوه فيهم هذا الاسترونوت. اذا بعض الاسئله اللي ممكن نحطوهم لهذا الاسترونوت ممكن نقولوا له combien de jours as-tu resté dans l'espace, as-tu trouvé le temps long, à quoi occupes-tu tes journées, as-tu pensé ou envisagé que peut-être tu ne pourrais pas revenir sur Terre, as-tu eu peur, si on te proposait un autre séjour dans l'espace serais-tu d'accord. إذا هادو بعض الأسئلة اللي ممكن نسولو هاد الأسترونوت اللي يلاه رجع من l'espace. إذا نمشيو l'activité 3. قالك choisis un musicien, un acteur ou un sportif que tu rêves de rencontrer. Prépare l'interview et rédige 5 questions que tu vas lui poser. إذا أنت غادي تختار واحد الميوزيسيان ولا ان اكتور ولا ان سبورتيف واللي تحلم باش تلاقى معاه وغادي تسولو بعض الأسئلة. أنا اختاريت جمال الدبوز. حاولت نحط بعض الأسئلة عليه نسول هاد جمال الدبوز اللي هو كما تعرفوا هيوموريست اللي هو فرونسي الأصل ديالو من المغرب. إذا avez-vous des frères et sœurs? Votre femme travaille-t-elle? Quelle est la profession de votre femme? Comment avez-vous perdu votre bras? Pourquoi vous avez choisi la comédie? Quand était-il ton premier passage sur scène? إذا هادو بعض الأسئلة اللي ممكن نسول فيهم، هادو 5 ديال الأسئلة اللي حاولت نحطهم ممكن نسول فيهم جمال دبوز اللي فاش غادي نتلاقاه في واحد الانترفيو. إذا نتمنى تكونوا فهمتوا مزيان هاد الدرس هذا، نتمنى لكم التوفيق. شكرا لكم، شكرا لكل متابعينا الأوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بالبارطاج ديال لا فيديو أكيد إلا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدمو في القناة ما عليه إلا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومونتير. إلى هنا أستودعكم الله إلى درس جديد وفيديو جديد إن شاء الله. إلى اللقاء.